أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 2 سورۃ البقرہ آیت نمبر 188 کی مشق کرتے ہیں. وَلَا تَأْكُلُوا أَمْوَالَكُمْ بَيْنَكُمْ بِالْبَاطِلِ وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ بِالْإِثْمِ وَأَنْتُمْ تعلمون. وَلَا تَأْكُلُوا أَمْوَالَكُمْ بَيْنَكُمْ بِالْبَاطِلِ وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ بِالْإِثْمِ وَأَنْتُمْ تعلمون. واو زبر وا، لام زبر الف لا ولا، تا زبر الف تا، کاف پیشکو تأکو، لام پیشوالو تأکلو، ولا تأکلو. الف زبر میم ام، واو زبر الف وا، اموا، لام زبر لا، اموالا، کاف پیش میم کم، اموالکم. ولا تأکلوا اموالکم، با زبر یا، بین، نون زبر نا، بین، کاف پیش میم کم، بینکم. با زیر لام بل، با زبر الف با، بالبا، طا زیر طی، بالباطل، لام زیر لی، بالباطل. واو زبر وا، تا پیش دال تد، و تد، لام پیش والو، و تدلو، با زیر بی، ہا زبر الف ہا، بہا، و تدلو بہا. الف زری لام زبر لام لل، الل، ہا پیش کاف حک، الالحک، کاف زبر الف کا، الالحکام، میم زیر می، الالحکامی. لام زیر لی، تا زبر الف تا، لتا، کاف پیش کو، لتاکو، لام پیش والو، لتاکلو. فا زبر فا، را زیر یاری، فریق، قاف زبر میم قام، فریقم. میم زیر نون مین، فریقم من. الف زبر میم ام، واو زبر الف وا، اموال، لام زیر نون لن، اموالن. نون زبر الف نا، سین زیر سی، اموال الناس. با زیر لام بل، الف زیر ثائث، بالاسم، میم زیر می، بالاسم. واو زبر والف زبر نون ان، و انتا پیش میم تم، و انتم، تا زبر عین تا، لام زبر لا، تعلا، میم پیش وامو، تعلمون، نون زبر نا، تعلمون. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. ولا تأكلوا
أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.